هريرة روايت كرن فرماون فرمو جناب رسول يا كرم دبن كلمتان خفيفتان على اللسان دبن زكال مجتيم كت بخاري غلاش تو قديس زكال مجتيم يوم زيبت هنچاسان زيبت هنچ مگر سكيلتان فيل ميزان مگر قیامت ایک دعا یل تو اللہ میزان اس پیٹ آئیشن تیم زکل موازنی کیا آئیشن زبون پیٹ ہید آسان میزان اس پیٹ لگن وازنی مگر حبیب تاری الى الرحمن مگر خدا یشت تیم واریا ٹوٹ ترچیش زی پیٹ ہین آسان ميزانس پیٹ وازنی ميزانس پیٹ ميزانس پیٹ وازنی ٹوٹ کیمس ہائی خدای یس عمل خدای ساج ٹوٹ جو بخاری اک لاش تو کجیس چاک کرزو گئے لاش تو کجیس یوم وین کلم خدای ساج ٹوٹ وان چاتمیا گشنا سن ٹوٹ گشنا یہ کرن بخاری ماز بیان زکل ماز گتیم یم زی پیٹ ہیل چالک مگر ميزان اس پر باری پسند کیمس حضرت تم کیا دبن سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم یمچ زکلمہ ہنچ سہل مگر قیامت دو ميزان اس پیٹ قوم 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 پسند چھ ساری خود کیمس خدایس یم پسندین خدایس ہیت سون پوتر گوبراین ون سوزیب گشنا اس پاڑین ہا